توبہ قبول ہوئی تیرے پاک کلمات نال کملی والے۔ تے اک آواز دتی، او کیڑی آواز دتی؟ او گناہگار آں اس وچ شک کوئی نہیں، او گناہگار آں اس وچ شک کوئی نہیں، او تابعدار یار ولی دا نے، او پھرے پاک دا روز بازار اتے، نعرہ مار کے خفیے چلی دا نے۔ سائیں جی، میں قربان گچھاں۔ کملی والی آ تیرے اس چمن اندر، او کملی والی آ تیرے اس چمن اندر، اے وا پھل توحید دی کلی دا میں، اے وا پھل توحید دی کلی دا میں۔ جے بن گیا تے سائل ارمان جاسن، جے بن گیا تے سائل ارمان جاسن، چاروں کش مدینے دی گلی دا میں، تیری کملی۔ جے بن گیا، جے بن گیا تے سائل ارمان جاسن، میں چاروں کش مدینے دی گلی دا میں۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ پڑھو صلوا، صلوا علیہ وآلہ۔ تے پیر مہر علی شاہ گولڑوی علیہ رحمت، آپ سرکار دی قلم اٹھی تے سرکار کیڑی گل آنے؟ او ایس صورت نوں او میں جان آکھاں، او ایس صورت نوں او میں جان آکھاں، او جان آکھاں تے جانے جہان آکھاں، سچ آکھاں تے رب دی، سچ آکھاں تے رب دی، سچ آکھاں تے رب دی شان آکھاں، جس شان توں شاناں سب بنیاں، کتھے میری علی، کتھے تیری ثنا، کتھے تیری ثنا، کتھے تیری ثنا، کتھے میری علی، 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 کتھے تیری ثنا، مشتاق اکھیں کتھے جا لڑیاں، کتھے میری علی، کتھے تیری ثنا، کتھے میری علی، کتھے تیری ثنا۔ دوستو، بڑا پیارا شعر شاہ صاحب تہاڈی نذر کیتا۔ تھوڑا جہا محفل نا رنگ چینج کر کے اے تھوڑی جی سازاں نی سیٹنگ کری گھنی ہے۔ فیر تساں کی کوئی چند گلاں نعت نے ضمن ہی سناساں۔ اے انتظامیہ نے برادر ہے، راجہ تنویر اور شعیب صاحب، ملک خرم، ملک مشہور المعروف مانی، راجہ نوید، راجہ شکیل، راجہ منیر، راجہ سفیر، راجہ زبیر، عابد شاہ صاحب، یہ پردیسی دوست ساڈے۔ نال ہی ساڈا برادر آ، راجہ ساجد، پنڈ جھاٹلا نال تعلق۔ اور میرے برادر عالم زیب عباسی، شہزاد عباسی، جلیل ستی اور انیس، علاقہ کہوٹہ نال تعلق۔ بکری گلاکی۔ ایک بار سارے دوست صدق دل نال درود پاک پڑھو، پھر میں تساں کی نعتیہ شعر سناساں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ واہ۔ کھلوتا، اس من نو صاف کریے۔ بھائی، ہور کیہڑی گل ہوئی؟ او رب دی رحمت دا ہوندا اے ناں، نور ہے وہ رب دی رحمت دا ہوندا اے ناں، نور ہے وہ کملی والے دا ذکر کس جا کریے، وہ کملی والے دا ذکر کس جا کریے۔ ہوندا رب وی راضی شاہ آباد، ہوندا رب وی راضی شاہ آباد، ذکر جو سب میرا لا کریے، میں گالی 1.25 لکھ آئے انبیاء مرسل، تے تیری شان نرالی اے کملی والے۔ نبیاں دے خواہش نبیاں نوں امت محمدی دی والی درد سوالی اے کملی والے۔ پھر والی نبیاں وی آرزواں کیتیاں کہ مولا دو جہان نی سرداری وی چاہیدی، کیا ہووے آخری نبی نی امت وچوں پیدا فرما دے۔ آواز دتی، او دھرتی یثرب مدینہ کل نبی بن گئی، دھرتی یثرب مدینہ کل نبی بن گئی۔ کیڈے عظمت عالی اے کملی والے، او کیڈی عظمت عالی اے کملی والے۔ آسو کالے بھی ہو گئے نصیباں والے، او آسو کالے بھی ہو گئے نصیباں والے۔ کیوں جے کملی کالی اے کملی والے، تیری کملی۔ آسم کالے بھی ہو گئے نصیباں والے، کیوں جے کملی کالی اے کملی والے۔ تاں آواز دتی، کل نبیاں دے سردار مدینے والے جی۔ میں بسم اللہ کرائی۔ اے راجہ بدر صاحب تے ساڑے عزیز رضوان صاحب آئے، ویلکم۔ کل نبیاں دے سردار مدینے والے جی، صد روزے تے اتوار مدینے والے جی۔ خالی جھولی بھر دے میری، خالی جھولی بھر دے میری، ہر مشکل حل کر دے میری، نہیں۔ دعا تو بعد قصیدہ یا علی مولا مشکل کشا سرکار نا بڑے پیارے انداز وچ نعت تہاڈی نذر کیتی۔ شاہ صاحب، ٹائم نی مناسبت نال شارٹ شارٹ گلاں دوستاں نی نذر کرنا ہے۔ اگے نکلنے جلساں۔ قصیدہ یا علی مولا مشکل کشا سرکار نا، سرکار نے سارے منن والے الحمدللہ اتھا بیٹھے ہو۔ اے جتنے بھی مولا علی سرکار نے دیوانے آئے ہو، جتنے بھی اس پنڈال وچ برادر موجود ہو، سارے نی چاہت تے بھائی کیہڑی گل آکھی۔ سارے دریا نعرہ حیدری۔ اساں حیدری گھن آئے۔ دم دم ہر ویلے اساں علی علی گھن آئے۔ سارے دریا، سارے دریا، اساں حیدری گھن آئے۔ دم دم ہر ویلے اساں علی علی گھن آئے۔ او دم دم ہر ویلے اساں علی علی گھن آئے۔ سارے دریا، سارے دریا، اساں حیدری گھن آئے۔ دم دم ہر ویلے اساں علی علی گھن آئے۔ او دم دم ہر ویلے اساں علی علی گھن آئے۔ لالچ نہ دیو حیدر دی بانگ نو، زاناں کی کرنا، کی کرنا چاہندی نو۔ لالچ نہ دیو حیدر دی بانگ نو، زاناں کی کرنا، کی کرنا چاہندے نو۔ او پیر علی ساڈا، پیر علی ساڈا، زیور دا گہنا اے۔ دم دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ او دم دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ سارے دریا، سارے دریا، اساں حیدری گھن آئے۔ دم دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ او دم دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ نور دے پھل کولوں، وحدت دی کلی کولوں۔ آواز کیتی۔ جلے بندہ جڑے انہاں نے در تے آنے عقیدت نال، انہاں نی خدمت کرنے، تے ولی دیتے نہیں ہیں، ولی دلاتے ہیں، ولی دلاتے ہیں، دیتے نہیں ہیں۔ تے آواز دتی، آواز کیڑی؟ چل داغل دی نگری، چل سجنا، چل داغل دی نگری، بابے جلال دی نگری، چل داغل دی نگری، چل داغل دی نگری، چل سجنا۔ کسے ہور انداز وچ، کسے ہور طرز وچ کوشش کرساں کہ تساں کی سواد اچھے، کیونکہ ولی نی چوکھٹ اپر آئے ہو۔ بھائی کہڑی گل آکھی؟ سرکار فرمانے کہڑی گل؟ اے مرد۔